اللهم ارحمنا سيدنا جليل علي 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 يا مولاتي يا سيدتي الذي سيدي اللهم اني اسالك بحق ياسي بنت اللهم احسن في اداء الحسين عليه الصلاه والسلام يا رب الحسين بحق الحسين اشف صدر الحسين بظهور الحجة القائم آل محمد سائے صاحبان کھلے دل نال سلوات پڑھو اللہم بانیان و مومنین دے وسعت رزق دی خاطر بھی کھلے دل نال سلوات پڑھو اللہم نعرہ تکبیر خالق لم یزل دنا بہت ہی بلند ہے کافی آبا بیٹھے ہو سارے مل کے جواب دیو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت علی بری اولاد میں ہر جا کے بولو حیدری نعرہ حیدری حسینیت حسینیت یزیدیت یزیدیت اہل بیت دشمن تلانت پاک سیدات دشمن تلانت ایک واجباً صلوات پڑھو امام زمانہ دی آمد و سلام کی واسطے اللہ اعوذ باللہ حسنین دا پاک نانا وجہ تخلیق کائنات
کالی کملی والی سرکار حسین بادشاہ نشان فرما رہے کہ ان الحسینہ مصباح الہدا و سفینۃ النجات. نبی علیہ سلطان نبی فرما رہے جس نے ہر پاسے ظلم و بربری دا اندھیرا چھا جائے اس نے اگر کوئی چراغ ہدایت ہے اس چراغ ہدایت کا نام حسین ابن علی ہے. اگر اس دا میں بے عین ہی ترجمہ کراں تے اے بندے پاک رسول فرما رہے یہ حسین بادشاہ ہدایت دا چراغ بھی ہے اور کشتی نجات بھی ہے. اہل اسلام حسین بادشاہ منع واسطے شیعہ ہونا ضروری نہیں، اہل سنت ہونا ضروری نہیں، دیوبندی بریلوی ہونا ضروری نہیں. سوال پیدا ہوتا ہے کل سوال سیدارا حسین بادشاہ منع واسطے کہ ہونا ضروری ہے من ممبر دے عزت قسم ہے شیعہ سنیا حسین بادشاہ منع واسطے دو چیزاں دا ہونا بہت ضروری ہے، ایک حلال جا کے بولو حیدری بس بھی شریف مددار. اگر بھی دنیا آل محمد نندی کدی بھی ماحول نہ بندا مکانیوں پتہ نہیں تو کتنا مارے مسلمان بلا دے علی و بطول نو ترونجے چترے محمد 84 بچے ہیں جو نو 120 مسکول ہیں جو 12 مکانی جیسے لے کے لٹے آیا قافلہ واپس آیا ہے جزم دا پتر بشیر اس اعلان کی تے مدینے آلے ہو گھر آن دے دروازے بند کر لو بازار بند کر لو سید زادیاں شام دے امن نبھا کے والا ہیں مکانی جیسے لے اعلان ہویا 18 علی نیا پتر جو ہی کوئی بچی ہے محمد حنفیہ سرکار دوڑ کے حویلی سیدہ غیور اوتھے آیا جتھے 28 رجب دی دیگر سین صغرا سلام اللہ علیہ علی اکبر بادشاہ دے قدماں دے نشانہ دیاں مکانے آیا محمد حنفیہ دی آواز آئی دھی اٹھو نا اکبر آ گئے کی اس بہن دی کیفیت مکانے مذاق الفاظ بیان کر سکنا میری سین دے چادر سنبھال کے لئی نو سجے کبے وے کہہ رہے کتھے میرا اکبر ادا پوچھے نا کتھے میرا اکبر فرمائیں دے مدینے دے باہر آ گیا دھا نکل گئی حسین بادشاہ دی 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 اے دے کتاب لکھتے ہیں جدا دھا نکل گئی نا اس لئے جڑی صاحب تو پہلا مذکورا یہ نا حسین دی دی نو دلہ سدے من مزدے او جناب عباس دی ماں حسین عمر بنینا فرمائیں کیوں رنے ہو رو رو کہہ رہے ہیں آج میں اپنے رومن نو روکا میں تے نہیں روک سکتا پر میں نے کیوں نہیں روک سکتا پر میں نے اس واسطے الحمدللہ آج میری منتا پوری ہو گئی ہیں کیونکہ میں نانے دی قبر تے قرآن منت منی الحمدللہ آج میری منتا پوری ہو گئی ہیں مکانی ہو بندی آنے نے رونا نہیں چاہی دا لیا قرآن میں ہاتھ رکھ دینا غیورو اسی تارم دیا رویں دیا گلے مکانیوں مدینے دیا گلیا اسی سالہ ضعیفہ بگئے سہارے دے ٹوٹ دیے حسین دی سات سالہ دی کسے دے آسرے دے ٹوٹ دیے میں صدقے ہو آبادی مدینہ مکی میدان مدینہ چھ محمد حنفیہ نگاہ کی دی دکھا کیا ہے خیمہ کالا علم ترے محمد سوچیا ضرور ہے ماتمیم پر روکے نہیں کر سوال سیدادہ کدھن روکے آنے مکانی ممبر دی زدی قسمیں ادھن روکے آنے جدا خیمے تو ستارہ قدم دور ایک سفید علیش اٹھ دا آج نبی اس نوے کے سرکار روکے مستور انچے بولنا حسین دی دی رو روکے لے چاچا نالے آدھے اکبر آگئے نالے روکیا کیوں نے فرمین دن تسی پردے دارو او آج نبی مردے اگر بھی گل کی بھی ماتمیوں پتہ نہیں کرو کتنا مارے ہیں مسلمان اولا دے علی و بطولو غیورو سال دے بعد چاچے کے لطریے جو مولا کہاتے غیورو جنا ملن آئے او چاچے جنا مٹیاں دے بیٹھے لطریے سال دے بعد سب کا چاچا لطریے دے سال دے کھڑ کے کہہ رہے السلام علیکہ یا ایو الزعیف چٹی داڑیاں لگڑا میرا سلام ہوئی متھے تے ہاتھ رکھ کے آلے کھڑے نے علیک السلام
ਦੀ ਪਹਿਚਾਨ ਲੈ ਮੇਰੇ ਦਾ ਪੁੱਤਰਾ ਵਾ ਜਲਦੀ ਉੱਠੋ ਕਦੀ ਖਲੋਤੀ ਨਹੀਂ ਜਿਹਨੂੰ ਤੈਨ ਖਲਵਾਏ ਕੌਣ ਖਲੋਤੀ ਹੈ ਫਰਮੈਂਦੇ ਨੇ ਲਾ ਦੀ ਸੈਯਦਾਦੀ ਹੈ ਬਾਨੀਏ ਸ਼ਰੀਅਤ ਦੀ ਦੀ ਹੈ ਵੱਡੀ ਮਰਦਦਾਰ ਹੈ ਜਿਗਰ ਤੇ ਅੱਖਾਂ ਕਹਿ ਦੇ ਬਾਦਸ਼ਾਹ ਪਰਦਿਆਂ ਤੋਂ ਮੈਂ ਵੀ ਬਾਤ ਤਫਾ ਮੇਰੀ ਹਾਲਤ ਦੀ ਪਰਦੇ ਬਣਾ ਗਏ ਮਿੰਨਤ ਦਾ ਕਰਦਾ ਦਾੜੀ ਮੇਰੇ ਚਿੱਟੀ ਹੈ ਅੱਖੀ ਮੇਰੀ ਚਲ ਰਾਤ ਪਈ ਵਾਂਦੀ ਹੈ ਮੈਂ ਮੂੰਹ ਥੱਲੇ ਕਰ ਲੈਣਾ ਕੰਨ ਕਰਕੇ ਬਹਾਨਾ ਆਪਣੇ ਪਰਦੇਦਾਰਾਂ ਨੂੰ ਆਖ ਲੰਘ ਜਾਣ ਲੋਕਾਂ ਨੇ ਮੁਹੰਮਦ ਅੰਫਿਆ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈ ਓ ਲਈਬ ਦਰਸ਼ਨ ਦੇ ਦਿਲ ਨਹੀਂ ਓ ਆਮ ਨਹੀਂ ਉਧਰ ਮਾਤਮੇ ਰੁਨਣ ਬਾਕੇ ਮੋਲਾ ਰੋ ਰੋ ਕਰਨ ਬਾਬਾ ਦਸਾ ਮੈਂ ਵੀ ਹੁਸੈਨ ਦਾ ਪੁੱਤਰਾ ਇਸ਼ਾਰਾ ਕਰਕੇ ਦੇ ਨਾ ਬੋਲ ਵੇਖਣ ਦੇ ਮੈਂ ਕਿਡਾ ਗਰੀਬਾਂ ਬਾਦਸ਼ਾਹ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਰੁਤਬਿਆਂ ਦਾ ਵਾਕਫਾਂ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਰਿਸ਼ਤਾਂ ਦਾ ਵਾਕਫਾਂ ਲੱਖ ਲੱਖ ਮੇਰੀ ਖਲੋ ਕੇ ਮੈਂ ਸਲਾਮ ਕਰਦਾ ਮੈਂ ਉੱਠਣ ਜੋਗਾ ਕੋਈ ਨਹੀਂ ਮੈਂ ਰੁਲਿਆ ਗਰੀਬਾਂ ਮਦੀਨਾ ਤੁਹਾਡਾ ਹੈ ਹੁਕਮ ਤੁਹਾਡੇ ਨੇ ਸ਼ਾਨਿਆ ਤੁਹਾਡੀਆਂ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਬਾਬ ਦੀ ਵਲਾਇਤ ਦੀ ਕਸਮ ਹੈ ਅੱਜ ਬੜੇ ਚੋਖੇ ਅਸੇ ਦੇ ਬਾਅਦ ਅੱਜ ਪਹਿਲੀ ਵਾਰੀ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਨਾਲ ਖਰੋਤਾ ਦਾਖਸ ਮੈਂ ਪਹਿਲੀ ਵਾਰੀ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਨਾਲ ਬੈਠਾ ਅੱਜ ਪਹਿਲੀ ਵਾਰੀ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਨਾਲ ਖਲੋਤਾ ਮੁਕਾਂ ਨੇ ਜਦ ਇਹ ਗੱਲ ਕੀਤੀ ਉਸਲੇ ਮੁਹੰਮਦ ਅੰਫਿਆ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਂਦੀ ਉਹ ਜੀ ਤੇਰਾ ਲੈ ਜਾ ਦੱਸਦਾ ਹੈ ਤੂੰ ਕਿਸੇ ਅਜ਼ੀਮ ਖਾਨਦਾਨ ਦਾ ਰੁਲਿਆ ਅਫਰ ਨੇ ਸਾਡੀਆਂ ਤਲਵਾਰਾਂ ਬੋਲਦੀਆਂ ਤੇਰਾ ਲਹਿਜਾ ਦੱਸਦਾ ਹੈ ਤੂੰ ਕਿਸੇ ਅਜ਼ੀਮ ਖਾਨਦਾਨ ਦਾ ਰੁਲਿਆ ਜਾਂ ਪਰਦੇ ਕੋਈ ਗੱਲ ਨੀ ਮੈਂ ਤੈਨੂੰ ਖੁਦ ਸਹਾਰਾ ਦੇ ਲੈਣਾ ਕੋਟ ਅਬਦਲ ਮਾਲਕ ਆਲਿਆ ਮਿੰਬਰ ਦੇ ਜ਼ਦੀ ਕਸਮ ਹੈ ਜਿਤਨੇ ਮਾਤਮੀ ਤੇ ਕੜੀ ਦਾ ਜਵਾਨ ਬੈਠੇ ਹੋ ਮੁਹੰਮਦ ਜਨ ਸਾਜੋ ਕਹਿ ਕੇ ਮੈਂ ਸਜਾ ਨੂੰ ਮੋੜਿਆ ਤੋਂ ਪਕੜ ਕੇ ਸਹਾਰਾ ਦੇ ਕਲ ਬਈ ਜਦਾ ਇਹ ਗੱਲ ਹੋਈ ਹੈ ਮੁਹੰਮਦ ਜਨ ਸਾਜੋ ਕਹਿ ਕੇ ਮੈਂ ਸਜਾ ਨੂੰ ਮੋੜਿਆ ਤੋਂ ਪਕੜ ਕੇ ਸਹਾਰਾ ਦੇ ਮਾ ਕੋਲ ਬਾਤ ਕਰ ਮੋਲਾ ਰੋ ਰੋ ਕਿਆ ਦਿਨ ਬਾਦਸ਼ਾਹ ਮੇਰੇ ਬਾਬੇ ਦੀ ਕੰਡ ਤੇ ਹੱਥ ਨਹੀਂ ਰੱਖਣਾ ਓ ਕਸਮ ਚੜਾ ਲੋ ਸੱਜਾਦ ਮੌਲਾ ਫਰਮੈਂਦੇ ਬਾਕਰ ਲਾਲ ਚਾਚੋ ਲਾਲ